أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. وقال النبي صلى الله عليه وسلم: كنت نبيا وآدم بين الماء والطين. صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. ये शरफ सिर्फ इस्लाम को है हासिल कि इसका नबी हर सिफत में है कामिल। न दुनिया का तालिब, न दुनिया से गाफिल, उलुल अम्र यानी रहीम और आदिल। वो मुशफिक जो गैरों को अपना बना ले, वो कायद जो भूलों को रास्ता दिखाए, मोहब्बत के यूं जिसने दरिया बहाए, दिल उनका भी जीता जो सर लेने आए। ये बंदा नवाजी के जौहर दिखाए कि खुद खाए जो और जवाहिर लुटाए। खुशी अपनी गैरों के गम में भुला दी, दिया दर्द जिसने उसे भी दुआ दी। मां सम्झो तव्हांखे उर्दू सम्झ में नथो अचे, सिराइन जो जलसो आहे, पर सिराइकी में शेर ॿुधायां, पोइ सुभाणे अलाह चवंदो। सच तो मेराज दा धूम धाम हा, मेराज दा धूम धाम हा, हूरां दा चर्चा आम हा, जिबरील हा गुलाम हा, बलगल उला बिकमालिही, घुमा पिया ਮੁਲਕਾਂ ਦੇ ਵਿੱਚ, ਹੋ ਕੇ ਲਗੇ ਫਲਕਾਂ ਦੇ ਵਿੱਚ, ਆਇਆ ਗਿਆ ਪਲਕਾਂ ਦੇ ਵਿੱਚ, ਕਸ਼ਫ ਦੁਜਾ ਬਿਜਮਾਲਿਹੀ, ਸੋਹਣੇ ਦੇ ਦਰ ਤੇ ਜੋ ਆਇਆ, आया खाली लेकिन झोली भर गया, पुरजोश सिकदार गया, हसुनत जमी खिसालिही। अबू जहल हथ विच पत्थर हा, अखी दस अरबी जो है क्या, पत्थरां हथां विच बोल दे, सल्लू अलैहि वालिही। उस्ताद मोहतरम हज़रत साईं अब्दुल कादिर साहब जी ख़िदमत में इंतिहाई अदब सां गुज़ारिश कंदुसि त हिते अचनि। माशाअल्लाह, इंतिहाई अदब सां गुज़ारिश कंदुसि, साईं जन मथे अचनि। दुरूद पाक पढ़ो। اللهم صل على محمد في أول كلامنا، اللهم صل على محمد في أوسط كلامنا، اللهم صل على محمد في آخر كلامنا. असांजे हिन जलसे जा महिमान ख़ुसूसी, आलमी मजलिस तहफ़ुज़ ख़त्म नबूवत जा डिवीजनी रहनुमा हज़रत मौलाना साईं। تجمل حسين صاحب به اسٽيج تي جلوه افروز ٿي چڪا آهن. مان انشاء الله مختصر بيان ڪندس. مون کان بعد ۾ سائين جو بيان ٿيندو. هڪ دفعو باآواز بلند درود پاڪ پڙهو. اللهم صل علي محمد. هي مهينو رجب المرجب جو مهينو آ. هن مهيني جي اندر کوڙ سارا واقعا ۽ معاملا پيش آيا آهن. توجه منهنجي طرف. نبي عليه الصلوة والسلام معراج تي ويا. مهينو رجب المرجب جو آ. سيدنا امير معاويه رضي الله تعالٰي عنه جي وفات آ. مهينو رجب المرجب جو آ. بعض روايات مطابق هن امت جي جج ۽ قاضي سيدنا علي المرتضيٰ رضي الله تعالٰي عنه جي ولادت باسعادت آ. مهينو رجب جو آ. فقه احناف جو باني حضرت امام اعظم ابو حنيفه رحمة الله عليه جو وفات مهينو رجب المرجب جو ۽ اڄ هوتن جو سائين عبدالخالق صاحب جن جو جلسو مهينو رجب المرجب جو. مان معراج جي حوالي سان ٻه چار گفتا عرض ڪندس. منهنجي آقا صلي الله عليه وسلم کي الله پاڪ معراج ڪرايو هجرت کان هڪ سال اڳ ۾. گهڻا سال اڳ ۾ ادا؟ هڪ سال. ڇو ته منهنجي سائين ڪريم صلي الله عليه وسلم کي مڪي جي مشرڪن بي انتها سخت ڏاڍا تڪليفون ڏنائون. ڪنهن مهل ساحر چون، ڪنهن مهل مجنون چون، ڪنهن مهل جادوگر چون، ڪنهن مهل ڪهڙا الزام، ڪنهن مهل نبوت واري مهر تي اٺن جا اوجهه پيا رکن. جڏهن منهنجي سائين جي دل ڏکن سان ڀريل هئي، الله فرمايو جبريل کي، جبريل وڃي منهنجي حبيب کي وٺي آ ته محبوب کي پنهنجو ديدار ڪرائي مصطفيٰ جي دل جا ڏک ميٽي ڇڏيان. منهنجا سائين ڪريم صلي الله عليه وسلم ساري نبين کي ديدار ٿيو رب ذوالجلال جو پر فرش تي محمد عربي جو مقام جو مصطفيٰ کي ديدار ٿئي عرش معليٰ رب ذوالجلال دنيا کي سمجهايو ته آدم نبي کي قرب مليو فرش تي، نوح نبي کي قرب مليو فرش تي، خليل کي قرب مليو فرش تي، ذبيح الله کي قرب مليو فرش تي، ايوب کي قرب مليو فرش تي، يونس نبي کي اهو قرب عطا ٿيو فرش تي، يحيٰ نبي کي، زڪريا نبي کي اهو قرب عطا ٿيو فرش تي. دنيا وارو رب ڪعبه جو قسم آ عيسيٰ عليه السلام، موسيٰ عليه السلام کي اهو قرب عطا ٿيو فرش تي. پر اهو قرب منهنجي حبيب کي رب ذوالجلال عرش معليٰ تي ڪرايو. پوري دنيا کي منهنجي حبيب سمجهايو، دنيا وارو جيڏو فرش کان عرش مٿي آ، ايڏو مان رب محمد جو شان مٿي ڪيو آ. ڇو ته هو حبيب مصطفيٰ صلّي الله عليه وسلّم. موسيٰ ڪليم الله بار بار عرض ٿو ڪري رب ارني انظر اليک او جهانن جا پاليندڙ الله تنهنجون مٺيون مٺيون آواز ٻڌان ٿو تنهنجو بي مثال آواز ٻڌان ٿو منهنجا رب مان سان ڳالهائين ٿو پر مان کي پنهنجو ديدار ڪراء رب فرمايو قال لن تراني موسيٰ تون مون کي نه ڏسي سگهندين ڇو ته اهو ڪمال جي مان رب رکيو آهي ته محمد جي اکين ۾ رکيو آهي اهو ڪمال تنهنجي اکين ۾ ناهي تون برداشت نه ڪري سگهندي. ڪليم نبي آ، ڳالهائڻ وارو نبي آ، وري به عرض ٿو ڪري، رب ارني انظر اليک او منهنجا الله مان کي پنهنجو ديدار ڪراء. رب جواب ۾ فرمايو، قال لن تراني ولڪن انظر الي الجبل فان استقر مڪانه فسوف تراني. الله فرمايو، موسيٰ جي بار بار عرض ٿو ڪرين ته پوء طور سينا جبل تي آ، مان پنهنجي نور جي تجلي جي ذري سٽيان ٿو، جي جبل بيهي ويو ته تون برداشت ڪندين. فلما تجلي ربه للجبل جعله دڪا وخر موسيٰ صعقا، جنهن مهل الله پنهنجي نور جي تجلي جي ذري سٽيو، جبل ته جلي ويو، پر موسيٰ بيهوش ٿي ڪري ڪري پيو. فلما افاق، جنهن مهل افاقي ۾ آيو، هوش ۾ آيو، چيائين، قال سبحانڪ، منهنجا رب تنهنجي ذات پاڪ آ. دنيا وارؤ طور سينا جبل تي موسيٰ ڪليم الله رب جي نور جي تجلي جي ذري برداشت نه ڪري سگهيو، پر رب حبيب محمد کي ٻن ڪمانن کان به اڃا وڌيڪ ويجهو ديدار ڪرايو آ. ٻه ڪمانون ڇا آهن؟ هي ٻه ڀيرو آهن انهن ۾ وٿي ڪانهي ڪا، پر تفسير اندر اچي ٿو نه اڳ ۾ خانه جنگيون ٿينديون هو، اڳ ۾ قبيلن جا جهيڙا ٿيندا ها، جنھن جو صلح ڪرايو ويندو هو، انهن جو ٺاهه ڪرايو ويندو هو، پوء قوم جا ماڻهو اچي ڪري گڏ ٿيندا ها، انهن جا سردار ايندا ها، توهان اسان ۾ رواج آهي ته ڌرين کي ڀاڪر پارائيندا هون، عربن ۾ اهو رواج نه هو، عربن ۾ اهو رواج هو ته هيڏانهن جو سردار هن پاسي کان اٿندو تير ڪمان کڻي ڪري. هيڏانهن جو سردار هن پاسي کان اٿندو تير ڪمان کڻي ڪري. اهي ٻئي سردار پنهنجي ڪمانن جي چوٽين کي پاڻ ۾ ملائيندا ها ته پتو پنهنجو پاڻ ۾ ٺاهه ٿي ويا. الله فرمائي عربي محمد جي معراج جا انڪاري منهنجي محبوب جي معراج جا انڪاري توهان ڪيئن ٿا انڪار ڪري سگهو؟ توهان جيڪي ٻه ڪمان جون چوٽيون پاڻ ۾ ملايو ٿا مان رب محمد کي ان کان به اڃا وڌيڪ ويجهو ديدار ڪرايو آ. منهنجا سائين ڪريم صلي الله عليه وسلم معراج تي ويا، 27 مارچ به سومر جي رات آ، ڇا جي رات آ ڀا؟ سائين ڄاوا هن دنيا جي تختي تي آيا، سومر جي رات آ، سائين وصال ڪيو آ دنيا کي ڇڏيو تن ته سومر جو ڏينهن آ. سائين هجرت ڪئي آ ته سومر جي رات آ، سائين معراج تي ويا ته سومر جي رات آ، سائين اما ام هاني جي گهر ۾ سڪون ۾ آرام ۾ پيل آهن، رب ذوالجلال فرمايو جبريل جي رب جليل، جبريل جنت جي داروغن کي چيو ته جنت جا دروازا بند کولن، جبريل جي رب جليل، جهنم جي داروغن کي چيو ته جهنم جا دروازا بند ڪن، جبريل جي رب جليل، جبريل ننن ساري نبين کي چيو ته بيت المقدس ۾ جمع ٿين، جبريل جنت جي حورن کي چيو توهان به اچي سينگارجي سنوارجي ويو، جبريل جي رب جليل، جبريل 70,000 ملائڪن جو لشڪر وٺ، نوراني براق کي سينگار سنوار، سائين ڪهڙي رات آ، نبي سارا بيت المقدس ۾ جمع ٿين. جنت کي جنت جا داروغا سينگارين سنوارين، جهنم جا داروغا جهنم جا دروازا بند ڪن، سائين 70,000 ملائڪ هيٺان لشڪر، سائين 70 آسمانن جا ملائڪ انتظار ڪن، سدرة المنتهيٰ جا ملائڪ انتظار ڪن، عرش جا ملائڪ انتظار ڪن. رب فرمائي جبريل توکي پتو ڪونهي ڪو اڄ مان پنهنجي حبيب محمد کي فرش کان عرش تي گهرائي ديدار ٿو ڪرايان. ها منهنجي عربي کي گهرائي ته رب گهرائي انتظام ٿو ٿئي. اي ملا ويٺو آ ڪرسي تي چي اٺو اٺو نبي آ گيا بيٺو بيٺو نبي چلا گيا شابس ٿئي. اي توهان جي نوابشاهه شهر جي اندر ڪو ايم اين اي ڪو ايم پي اي ڪو وزير اچي انتظام ٿيندو ٽريفڪ سپاهي اچي ويندو سيٽي جو ڪڙڪو هوندو رستا بند ڪندا موٽرسائيڪلن وارا پري ٿيو ڇا ٿيو وزير صاحب ٿو اچي گڏا گاڏن وارا پري رڪشن وارا پري چنچن وارا پري ڇا ٿيو ڇا ٿيو وزير صاحب ٿو اچي رب فرمايو مان پوري ڪائنات جي نظام کي معطل ڪري ٻڌايو ته محمد مير ٿو اچي. جبرئيل آيو، نوراني براق کي سينگاري سنواري، دنيا وارو براق به نوراني آ، سنج به نوراني، آڻ وارو جبرئيل به نور آ، سراج منير آ، سوار ٿو ٿئي، سائين جن اما ام هاني جي گهر ۾ آرام ۾ سڪون ۾ پيل آهن، جبرئيل براق ٻاهر ٻڌي ڪري اندر آيو، منهنجي سائين کي جڳائي ٿو، پر ائين نه سڏ ڪري يا محمد سڀ چئو صلي الله عليه وسلم چئي ڪري نه ٿو جڳائي. دنيا وارو بازو مان وٺي ڪري لوڏو ڏئي ڪري نٿو جڳائي. اڄ استاد ننڊو پيو آ، شاگرد ايندو پير کان وٺي ڪري لوڏو ڏيندو، سائين اٿو نماز جو ٽيم ٿيو آ. مٿان ڪلهي کي وٺي ڪري لوڏو ڏيندو، سائين اٿو نماز جو ٽيم ٿيو آ. الله فرمائي جبريل منهنجو حبيب ننڊ آ، منهنجي حبيب کي سڏ ڪري نه اٿارجان. جبريل مان رب توکي ملائڪن جو سردار ڪيو آ، صرف تون ملائڪن جو سردار آن، توکي پتو آ ته مان رب جبريل مان محبوب محمد کي پوري ڪائنات جو سردار ڪيو آ، عرشن جو سردار آ، فرشن جو سردار آ، نورين جو سردار آ، نارين جو سردار آ، حورن جو سردار آ، ملائڪن جو سردار آ، پر مان رب محمد کي به نبين جو به سردار ڪيو آ. جبريل عرض ڪيو، سائين ڪيئن چمايان، ڪيئن اٿايان؟ مان پنهنجي پيار ۽ محبت ۾ هي چوندو آهيان، مان الفت ۾ هي چوندو آهيان، منهنجو وجدان ٿو چئي رب چيو هوندو جبريل کي، جبريل چپ ڏنا ته مين نور جا، چم قدم حضور جا. جبريل پنهنجا نوراني پر کولي ڪري منهنجي سائينجن جي قدمن ۾ هنيا. سائينجن جاڳي پيا. پڇا ٿا ڪن جبريل ڪهڙي راحت آ؟ سائين اٿو تياري ڪيو براق توهان جي انتظار ۾ آ. اڄ وصال جي رات آ. اڄ عروج ۽ معراج جي رات آ. سائينجن جاڳي پيا. انهي منزل کي ڪنهن شاعر ائين بيان ڪيو آ. جو مزا نه جنت ۾ نه جنت. ڪي گليون ۾ ديکا وو مزا محمد ڪي تليون ۾ ديکا جبريل چئي ٿو جيڪو لطف مون کي جنت ۽ جنت جي گلين ۾ ڪونه آيو اهو لطف مون کي آقا جي قدمن ۾ آيو دنيا وارو جيڪي آقا جي قدمن ۾ آيا جنت جا وارث بڻجي ويا ٻين جي غلامي ۾ ذلت ٿي. سردار جي غلامي ۾ ذلت آ، نواب جي غلامي ۾ ذلت آ، وڏيري جي غلامي ۾ ذلت آ، ڀوتار جي غلامي ۾ ذلت آ، صدر جي غلامي ۾ ذلت آ، پوري دنيا جي غلامي ۾ ذلت آ، عزت آ ته محمد عربي جي غلامي ۾ عزت آ. جو الله فرمائي يقولون لئن رجعنا الي المدينه سوره منافقون قرآن سچو آ. چؤ بيشڪ جيڪي چون ٿا قرآن سچو آ پنهنجا ٻئي هٿ بلند ڪيو. الله سائين فرمايو چيو سائين ڪنهن چيو اهي بتن جي پوڄارين ڪاٺين جي پوڄارين قبرن جي پوڄارين غيرن جي پوڄارين سائين انهن ڇا چيو يقولون لئن رجعنا الي المدينة ليخرجن الاعز منها الاذل الله فرمايو منهنجا حبيب اهي بڪواس ٿا ڪن مڪي جا مشرڪ چون ٿا اسان عزت وارا هون اسان دولت وارا هون اسان تاجر هون اسان دنيا جا جرا اسان هتون جا رهاڪو هن ائين بڪواس ڪرڻ لڳا محبوب محمد مصطفيٰ جي جماعت تي ٺٺول ڪرڻ لڳا چون ٿا هي غريب هن مسڪين هن پير اگهاڙا هن اسان هنن کي اتان ڪڍنداسين. الله فرمايو منهنجا حبيب اهي عزت وارا ناهن، دولت عزت ڪانهي ڪا، سرداري عزت ڪانهي ڪا، پئسي ۾ عزت ناهي جو الله فرمايو ولله العزت منهنجا محبوب سڀني کان مٿاهين عزت مان الله جي آ. سڀني کان عزت وارو ڪير آ؟ جو ڪنهن جو محتاج ناهي. جو الله فرمايو قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد الله فرمايو منهنجا حبيب نبين جا نبي اعلان ڪر منهنجا حبيب تنهنجي زبان به سچي ته مان الله جو ڪلام به سچو سائين ڪهڙو اعلان ڪيان چوين ته قل هو الله احد چوين ته منهنجا حبيب مان الله اڪيلو آهيان ذات ۾ به اڪيلو صفات ۾ به اڪيلو نواب شاهه وارو مان ته ائين چوندو آهيان رب نالي ۾ به اڪيلو آ منهنجو نالو ياسين آ توهان کي دنيا ۾ ياسين جي نالي وارا کوڙ ملندا ڪنهن جو نالو ثناء الله آهي توهان کي دنيا ۾ ثناء الله جي نالي وارا کوڙ ملندا سائين جو نالو سائين عبدالخالق توهان کي عبدالخالق جي نالي وارا دنيا ۾ کوڙ ملندا. دنيا وارو پوري دنيا جي ريسرچ ڪيو رب جي نالي جهڙي وارو ماڻهو به توهان کي ڪونه ٻڌندو. رب توهان اسان کي سمجهايو ته مان نالي ۾ به اڪيلو آهيان. الله فرمايو الله الصمد الله فرمايو آهيان ته اڪيلو پر بي نياز آهيان مون کي ڪنهن جي ڪاڻ ناهي. مون کي ڪنهن جي پرواهه ناهي، لا يسئل عما يفعل وهم يسئلون، مون کان ڪوئي پڇا ڪرڻ وارو ناهي، منهنجي مرضي آ جيئن جڳ جو چرخو چلايان، سرديون آڻيان، گرميون آڻيان، بهار آڻيان، فضا آڻيان، مان سڀني کان پڇا ڪرڻ وارو آهيان، مون کان ڪوئي سڇا ڪرڻ وارو ناهي. سائين ڇو ڇا جي ڪري فرمائي لم يلد ولم يولد نه مان مان ڪا شيء پيدا ٿيو آ نه مان ڪنهن مان پيدا ٿيو آ نياز مند اهو هوندو آ مجبور اهو هوندو آ جنهن جو رشتو هوندو آ قرابت هوندي آ ابو اما ناناڻا ڏاڏاڻا پوٽا ڏوهٽا فرمائي را رب انهن شين کان پاڪ آ مان رب نپٽن کي پٽ ڏيندو آ پر پاڻ پٽن کان پاڪ آ. مان رب بي اولادن کي نياڻيون ڏيندو آ پر پاڻ نياڻين کان پاڪ آ. مان رڳ ٿڪاولن جا ٿڪ لاهيندو آ پر پاڻ ٿڪجڻ کان تاڪ آ. مان رب اڃايلن کي پاڻي پياريندو آ پر مان رب پاڻ پاڻي پيئڻ کان پاڪ آ. دنيا وارو پوري ڪائنات جو رب خالق و مالڪ آ جو ٻين جون شاديون ٿينديون آهن رب شادين ڪرڻ کان پاڪ آ. تمام معزز مهمانن جي خدمت ۾ گذارش آهي جيڪي مسجد جي اندر آهن يا مدرسي جي اندر آهن براء ڪرم پنڊال جي اندر اچن. هاڻ مولوي صاحب جي بيان کان بعد ۾ اتي ئي سڀن مهمانن جي ماني جو دسترخوان لڳندو. تمام مجمع جي خدمت ۾ گذارش آهي ته بجاء ان جي جو مسجد ۾ اسان جو وقت لڳي، اچون الله جي ڪلام ۽ الله جي قرآن کي ٻڌون ۽ جنهن مقصد جي لاء هي پنڊال سجايو ويو آهي، طلباء ڪرام جي دستار بندي جي لاء، اسان ان پروگرام جي اندر شريڪ ٿيون. تمام مهمانن جي خدمت ۾ مؤدبانه منهنجي گذارش آهي، جنهن تائين منهنجو آواز پهچي ٿو، انتهائي ادب سان چوان ٿو، اچو ان پنڊال جي اندر ويهي ڪري ٿورڙي دير جي لاء قرآن مجيد ٻڌو ۽ هن پنڊال جي هن پنڊال کي رونق بخشو. دنيا وارو مان عرض ڪيو رهيو سو پوري ڪائنات جو خالق و مالڪ آ جو ٻين جون شاديون ٿينديون آهن رب شادين ڪرڻ کان پاڪ آ آخر ۾ شعر چوندم خدا وحده ڪي نهين هي نظير وهي هي علي ڪل شيء قدير جو هي ڪام ڪرتي هو تم پوشيده وهي جانتا هي سميع بصير وهي مالڪ الملڪ لا ريب شڪ هي جس چاهي ڪر the غني و فقير. وسعت دل هي بهت وسعت صحرا ڪم هي اس ليي مجهي تڙپني ڪي تمنا ڪم هي اب جس ڪي جي مين آئي وو لي اس سي روشني هم ني تو دل جلا ڪر سر عام رک ديا هي واخر دعوانا ان الحمدلله رب العالمين.